وے بابا، اللہ دے ناں تے کوئی 10، 20، کوئی خیرات، اٹا پاݨی ہے تے چاؤ۔ اللہ تہاݙے رزق اچ برکت عطا فرماوے۔ اللہ تہاݙے ݙکھ ٹالے۔ وے گیٹ کھڑکدا پئے، ونڄ ݙیکھ آ وے چھوہر کون ہے؟ نہ، ݙند پٹیندا پئیں، تیکوں رستے کتے شتے کائنی ملے، چویاں آئی منہ چا تے۔ وے بابا، ملنگ بندے ہوں، جانوریں کوں وی پتہ ہے کہ ملنگ ویندا پئے، او ساکوں کیوں پٹیندن؟ اچھا، اچھا۔ ہٹ وے بھولوا، کوئی خیرات ہے تاں ݙیو، بابے کوں چرک تھیا ویندے۔ ہاں وے دنبا، تیکوں شرم کائنی، نک چا تے وڑیا ہیں، اندر ٻال ٻیٹھن۔ وے ملنگا، تیݙی حالات کوں ݙیکھ تے میکوں پتہ لڳدا پئے توں کتنا غریب ہیں، تیکوں میں خالی ہتھ کینے بھیڄیساں۔ وے ملنگا، ہݨ میݙے واسطے دل کھول تے دعا کریں، حالات کجھ ماڑے چلدے پئن۔ نہ، اے 1 روپے ݙیوݨ دے، تیکوں میݙے سفر ݙیکھ تے حیا تیکوں نہیں آیا، شرم نہیں آئی تیکوں؟ او ملنگا، تیکوں ہک دفعہ ݙسیا نہیں، میݙے حالات ماڑے چلدے پئن۔ توں رک، تیرے کنے میں بعد وچ پچھداں۔ چلو خیرات کرو۔ ہاں سئیں، میں تاں اتھاں مہمان آیا وداں۔ او ابا، ملنگ دی دعا ہووی، شالا وسدا رہویں۔ جتھ پیر ہووی، اتھ خیر ہووی۔ ہک پاسے تھی آ۔ او میݙے ٻچڑے، اللہ شالا مدینہ ݙکھالے وے۔ تساں میزبان ہو؟ اساں خاندانی مہمان ہوں، میزبانی ساݙے خون اچ ہی کائنی۔ او گندا بودا نہ، تیں ملنگ دی چاٹ نہیں کھا تے ݙٹھی۔ بابا، میں وی مہمان ہاں۔ او شالا جوانیاں ماݨو، بابے دی دعا تہاکوں لڳے۔ توں تاں ویسے میݙے آلی کار فقیر لڳدیں۔ ایݙے ولو۔ اوئے فقیرا، اے نشان مٹ ڳئے۔ زندگی تیݙے نال تاں میں نبڑساں۔ او ملنگا، میں تے تیکوں ٻاہوݨ دی جاہ ݙیندا پیا ہم۔ ذرا اے وٹھی آ۔ ہیلو۔ رک ونڄ۔ ہیلو۔ نامراد لوسیا، روزی دی آمدنی the time ہے، توں ٻیٹھی تھیا۔ ابا، اے کیڑھی جیب وچ پاتی ودا ہاویں؟ رتی تھی ڳئی ہے۔ تلویں جیب وچ پئی ودا ہم سئیں۔ ہیلو۔ پاتی۔ بابا سئیں، تہاکوں 100 روپے تے ݙتے، چاٹ کیوں مارے وے؟ ہیلو۔ نہیں، خیرات تیݙے حصے، او پہلی دفعہ ݙیندا پیا، کیا خیرات ݙند پٹ تے۔ چل بے خیرات ݙے۔ رک بابا، میں کہتا میکوں معاف کر ݙے۔ کوئی مسئلہ کائنی۔ جی میݙا پتر۔ بابا سئیں، میں آکھیم تساں ویسو، میں گیٹ ݙے چھوڑیساں۔ نہ، تہاکوں جلدی ہے بابے کوں کڈھݨ دی۔ صدقے تھیواں، اڄ تاں ݙیہاڑی تے ݙیہاڑی لڳدا پئے۔ واہ میݙا مولا، کیا کرم کیتی۔ خیرات ݙے ابا۔ بابا ہٹ، معاف کر، میں تھکا وداں۔ ول پتر، مفت اچ بابا دعا نہیں ݙے سڳدا۔ چاٹ کھادی وئیں۔ ہیلو۔